واجہ ہر کس شما و نزان نہ وپسے، بلے واجہ نی آخری شما گا گوشے نہ گوشے، چونڈکا 5 دقیقہ، 10 دقیقہ گیشتری نہ جنو۔ مہن دام برتا ژند پند، ملک خیر، چونڈکا پشما جنو۔ درو دیوانہ واجہ چے کناں؟ بجان، بجان۔ اڑے شمارا وابا نگری؟ آ چونڈکے دے جان نی چے بکنو شما وانا واپسے۔ ما ترا سیگار سرا داشتہ، انچو سیگاراں کشگا۔ ما وارے لیمبو آپ، واد آپ پتر من سر مرچی ڈمبرتہ۔ او واجہ، شی واجہ شرابی نوشیں اندکے استراحتی کت و بالاخرہ آ شپ ہم داں صبح راہ رپت، نان و آپ وارت و بہ راہ کپت۔ مدت پنچ شپ و پنچ روچ ماں بیابان راہ رپت۔ روچ پنجم آئی آذوقائی خوراکی تمام بیتاں۔ تنیگ و شدیگ راہ رپت۔ ارسی چہ چماں سرازیر اتاں و گوشتی، در اے بیابان ز ناتوانی فتادم از پا چنان که دانی. صبا پیامی ز مهربانی ببر ز مجنون به سوی لیلی. نه همزبانی که یک زمانی به او بگویم غمی که دارم. نه نیکخواهی که گاه گاهی ز من بپرسد غم که داری. واجہ در اے بیابان ءَ شی راہ روگ ءَ چہ ناتوانی کپتگ و من چہ پادا چون کہ تو بزانے۔ صبا منی ءَ پیامے ببر چہ مہربانی ءَ و ببر منی پیام ءَ چہ مہربانی ءَ چہ مجنون ءَ بہ طرف لیلی۔ نہ ہم زبانے کہ یک زمانے، یک مدتے کہ بہ آئی ءَ بگوشوں، گمے کہ داروں، گمے کہ منا ہستیں پکرے۔ نہ نیک خواہی کہ گاہ گاہی، نہ نیک خواہی منا ادا ہستیں۔ یا لمحہ، لمحہ بہ لمحہ، ثانیہ بہ ثانیہ چہ من جست بکنتیں، چہ گمے تو دارے؟ گریتی و ہنچو نالتی، ہم راہ رپت، ہم پہ وتی ہبر کو، ارسی ہنچو جاری تنت۔ شی نگفتی بی وفا یارا کہ دلداری کنی مارا، الا اگر دست می‌گیری بیا کز سر گذشتم آبم۔ آبم۔ بیا، بیابان است و بی برگی، بیا ای باد نوروزی، شب تار است و تاریکی، برآیی کرس مهتابم۔ اشی ہمے پیما گریتی، نالتی، راہ رپت و گوشتی کہ تو نگوشے بے وفا یارا کہ دلداری منا بدئے و منا بوشے، الا اگر منی دستا بگرے، بیا کہ سرگذشت وتیگا تئی واسطہ من بیان کنوں و داستان قصہ پہ تو کاروں۔ و بیا کہ ادا بیابانیں و درچک بے برگیناں، بیا اے باد، اے گوات نوروزی، نوروچیں شب تہاریں و تہاریں کہ چم پہ چما کار نہ کن۔ بیا اے منی ماہ مہتابیں، ادا روشن بکن کہ من تنہا و ہمے پیما گریوان و نالان، من ہمے بیابانا بے پایانی قدم جنان، تا روچ ہپتم وقت عصر بہ سودائے بہ نزدیک یک قلعہ مزنیں بہ 100 قدمیا در نظرا امیر ارسلان ظاہر بیت۔ ظاہر بیت تا روچ ہپتم وقت عصر گوشی واجہ قلعہ مزنیں چہ 100 قدمیا بہ نظرا ظاہر بیت۔ شکر خدا امیر ارسلان بجا آورت، قدمی وتی تند کتاں، سرعتی باز کو، شتابان وتارا بہ پای ہما دیوار قلعہ رسینت۔ قلعہ وتا رسینت کہ قلعہ ظاہر خدا شکر بجارت، وت قدمی تند کن، شتابان و پای دیوار قلعہ آتک، خندق خاکریزی محکمیں دیتی کہ حصار بلندیں دیوار آئی سک برزن، سختیں ولیں بلندین انت و سکیں ترندیں مزنیں دیوارے۔ درخت نارون مزنیں ہم دیتی کہ خاکریزے مزنیں دیتی کہ مزنیں درچکے دی کہ من کرا یا نہرے آپ، مثلاً جوئے کورے آپ چہ پائے ہمے کلہ، کلہ دیوار کرا چہ گزر کنگیں، ہرچے نظری کت دیتی، اے طرف کلہ دروازگ نیستیں، دیوار صاف صاف بلندیں، سر بہ آسمان کشتہ، ہرچے ما اطراف کلہ اگا ترت، آئی ء ہچ سوراخے دروازگے نیست۔ تعجبی کو، بہ حیرت آیا، حیرت آئیگا حیران بیت۔ بہ قدر راہ رپت، گشت، چہ زانواں کپت، چہ کارا کپت۔ و ہید چو مثل گلاب پیما، چو مثل ہورانی بہار پیما چار طرف آئیگا ہید جاری تاں رتکاں۔ عاقبت ہمے کہ روچ پہ ایر روگا نزدیک غروبیگا پائے چیر ہما درخت نارون، نارون گوشید، نزان نارون ہما کنرا گوشید چہ درچکے، نارون چیرا واجہ آتک نشت۔ چند دست پر آپی نوشت، کمکے دست و صورتی وتی، دست و دیمی وتی ششتاں۔ چیر درخت لوٹتی کہ بوپسی، گوں وتی گوا نامرد، اے بیابان تمام ترس و خطر ہستیں، مبادا در واب ببے کسی کست جان تی بکنت، ترا چے بکن۔ چہ جاگہ پاد ات، دستی بہ ہمے تنہ ہمے درچک ہمے کنٹا گپت، رپت برزا۔ برزا رپت، آ درخت برزا رپت، درمیانا شاخانیگا و تاکانیگا وترا چیری دا۔ و بازیں شاخ ماخے وتی کش کرا اے دیم آ دیما جتی، پروا وتی منا اے جاگہ و کہ انچیں اڈی کو کہ یعنی ٹپینتی وترا ہم درچک شاخان توکا۔ ہمودا کہ برزا رپت، یک برگا یک نالہ اشکت، یک پریات دیتی، یک چیزے نالگیں پریات کنگیں۔ یکے صدای گمناک گریوگیں، گریوانیں و پیداگیں۔ آواز نزدیک و نزدیکتر بیانیں۔ و نگاہی کو کچکے سیاہیں دیتی۔ بہ تنہ یک استرے کہ زنجیرے گرانیں بہ گردن آئی ہستہ و نالیتی بہ زبان پسی، یعنی زنڈیں زبان ء، و من گردش آسمان شکایتی کت۔ ات دہ پای ہما درخت رست، چیرا ہما درخت کہ رست، کرا ہمے کورے نہرے وتی منا نشت، دیم گوں کلہ کت، گریتی و پریادی کت۔ پریادی کت، گریتی و چہ روزگار شکایتی کت۔ داں کدیگا داں چند در اے محنت و بلایا من دوچار ببوں۔ الہی، اے ارسلان رومی، ماتا، تی مات بہ تی مرگا بگریتیں کہ اے کاش قدم چہ دروازگ روم تو ڈنا ایر مکتیں میتکنے۔ امیر ارسلان گوں وت گوا، اے دل غافل، اے کچک ہم منا چہ کجا پجا کاری؟ یقین زانو اے قمر وزیر حرامزادگ ہستیں۔ چہ شروں کت کہ وتارا پنہانوں کت، و الا اے حرامزادگ فسادے برپا کتگا۔ لوٹتی چیرا بیا آئیا بکشی۔ پدا وتارا کنترلی کت۔ شاید قمر وزیر مبی۔ بگندوں عاقبت آخر چے بی؟ زانے کار بہ کجا رسی؟ نشت ہمودا تماشائی کو، دیتی آ کچک بہ قدرے گریتی، نالہی کو، چہ ہوشا رپت۔ بعد چہ ساعتے پاد ات، بہ دور کلہ ترت، دوبارہ بہ پای درتک، ہما درچک اتک، اتک کمکے نشت، بہ قدرے وترا بہ زمین ء جتی، نالیتی، چہ ہوشا رپت۔ داں سپیدہ صبح، ہمے ٹیما کہ روچ در کہ سپیدہ صبح کاری ہمیشہ، ہمے کہ ہوا روشن بیت، کچک ہاں چہ ہما راہے کہ اتکگا پدا ترت و حدود 100 قدمی کہ دور بیت، امیر ارسلان لوٹے چہ درچک ء چیرا بیئے، دمبا کچکے برو کہ دیتی چہ سمت راست ء دگہ نالہ جانسوزیں چست بیت۔ نگاہی کت، دیتی جنینے در کمال و وجاہت و ملاحت چون کرس روچ، چو روچ پیما تابان روشن و گودیاں حریریں سیاہیں در براتاں گوراتانتی، چہ دورا ظاہر بیت۔ اتک پای ہمے درچک، مہ کرا ہمے نہرئیگا آپیگا کہنیگا ہمے نشت۔ دستمالی بہ دستا گپتگتی، قریب نزدیک نیم ساعت گریتی و ہنچو گریتی کہ خون چہ آئی چمان روان بیت۔ پریاد کو، اے پلک کج رپتر، سرنگون بہ، داں کدیگا در اے رنج و گما بہ زندان بلای ما اسیر و گرپتار ببیں۔ و ستیزه گر فلکا از جفا و جور، ستیزه گر فلکا از جفا و جور تو داد، نفاق پیشه سپهر از کینه‌ات فریاد. مرا ز ساغر بیداد شربتی دادی که تا قیامت از مرگم یاد خواهد داد. واجہ گوشی ہمے پیما چہ پلک و چہ آسمانا جپا و جور تو، یعنی اللہ چہ پریاد کو، کمک لوٹت۔ گوشی نفاق جدائی پیشہ سپر چہ کینہ ءَ ہنچیں تو منا پریادے داتا، گوشی اللہ تو گوشی، یعنی من چہ ساغر ءَ بیداد شربتے تو منا داتا کہ داں قیامت چہ مرگ ءَ وتیگا من اشیا یاد کنوں۔ ہمے پیما سپر گدار تا کدیگا من بنالیں و پریاد رسے بہ مئے واسطہ بیت۔ اے ملک ارسلان، شاہ بے مروت، داں کدیگا در انتظار تئیگا ما ببیں؟ نزانوں تو مہ کجائے، منا در اے بند و گم رنج گرپتار کتا۔ اے جوان بے رحم، خانمان تئی خانہ و لوگ تئی ویران ببی کہ عالمے تو ویران کتا۔ نزانے چیے کتا۔ آ چہ جانا امیر ارسلان درات، گوشتی، پروردگارا، اے تمام دنیا، مرد و جنین، حیوان و انسان منا پجا کاراں و منا نفرین کناں۔ اے جنین دگہ کئیں؟ منا چہ کجا پجا کاری؟ گوں من چہ کار داری؟ اے کاش من چہ تئی ماتا پیدا مہ بیتوں۔ اے چہ تقدیرے کہ ہستیں کہ تمام عالم، تمام دنیای مردم منی دشمناں، منی جان دشمناں۔ آ جنین گریت و نالت، داں وقت ظہرا کہ آپتاب بہ وسط آسمان رست، چہ جاگہ پاد ات، چہ ہما راہ کہ اتکگ ات و رپت۔ امیر ارسلان چہ درختا بہ چیرا اتک، در کنار جو آپے نشت، فکرمند بیت و حیران در کار اے جنین و اے کچک۔ گوں وتی گوشت، اے چہ کلہے ہستیں حصارے بہ اے محکمی کہ در نداری، بچے ادا اڈ کتا؟ اے کچک و اے جنین درمیان اے کلہے چے کناں؟ ہرچے فکری کت، آئی فکر بہ جائی نرست۔ ہرچے دور دور کلا ترے، شاید سررشتے بہ دست آئی بیتیں، چیزے دستگیری نبیت۔ شام بیت، پدا بالای ہما درخت نارون رپت، دیتی ہما کچک وقت غروب روچ ایر روگا پدا گریان و نالان کنان پدا چیر درچک اتک۔ مثل شپا گوستگین داں صبح نالتی گریتی، چہ آسمان شکاتی کت و ہوا کہ روشن بیت، پاد اتک ہما راہ کہ اتکگ ات و نالت و پدا ہما راہ شت، رپت۔ زانے؟ رپت یک کمکے بعد ہما جنین ات۔ داں ظہرا اشی ہم گریت و نالت۔ بعد چہ آئی آئی ہم وتی کارا وتیگا رپت۔ امیر ارسلان گوں وت گوشت، نامرد، داں اگر 10 روچ ہمدا من بنندوں، آخر اے کار من نپہموں۔ بعد اشانی یکے دنبالا من بروں، بگندوں کجا روانتیں، سبب چی انت کہ اے بے ادا کایاں، درخت چیرا کایاں۔ سیاہی آ جنین گپتی بہ دنبال آئی رپت، تا نزدیک عصر باگے من برابر آئی نمایان بی۔ آ جنین پشت باگ رپت، دری پچ کو، داخل باگ بیت۔ امیر ارسلان پشت باگ رپت، دیتی در بستہ استیں۔ صبری کو، داں شپ بہ سر دست اتک و واجہ کمندی چہ وتی سرین ءَ پچ کو، بہ دیواری باگ ءَ دور دات، چو مرگے سبک روحیں برزا رپت، چہ آ طرفا چو مثل سیلاب وار سرازیر بینی ایر کپت۔ گوں یک تکانے وتی کمندی چہ دیوارا آزاد کت و بہ کمرا وتیگا بستی۔ کدیم من خیاباناں باگ ءَ ایر کو رپت، داں پائے ہما قصر دیتی صدای دیتی کہ صدا ہچ کسے نیایگی۔ کدیم پلیاں ہما قصرے، ہما لوگے قصرے ایر کو، بنگلہ برزا رفت۔ پردہ دیتی آویزان، پردہ آئی گوں دو لنککا آہستہ چست کو، پشتہ جا تالارے دیتی۔ گوں زینت و اثاثہ کہ در صدر تالار تختے ایر کتہ۔ ہما جنین کہ پشت قلعہ اتکگہ در بالای تخت نشتہ و جنکے ہم در پہلو راست آئی نشتہ۔ چو مثل ماہ پیما، روچ پیما، بہ سن 16 سالگی، سر تا پاد چو مثل آب حیات در سیاہیا پنہان بیتہ، تا آسمان سایہ بہ زمینا دور داتہ۔ ماتا گوشی چشیں جنین چک بہ اے دہر و وقتا بہ دنیا نیارتہ، بہ عرصہ وجودا نیارتہ بیتہ۔ و شی ما ختن، شاہ روم، شاہد کشمیر، فتنہ چین، شور خلق، آفت یغما، تاج کی از مشک تر گذشته بر سر، غیرت تاج قباد افسر دارا، خم خم و چین چین، شکن شکن سر زلفش، کرده ز هر سو پدید شکل چلپا، چلپا۔ روی سفیدش برادر مه گردون، موی سیاهش پسر عم شب یلدا۔ گوشی ماہ ختن، شاہ روم، شاہد کشمیر، فتنہ چین، شور خلق، آفت یغما۔ واجہ شان معنی ہمشان لکھگن، گیشتر من نزان۔ تاج کی کہ چہ مشک تر ایر کتنی، اے جنین وتی منا تعریف کنگے امیر ارسلان، شعر پہ ہمشی واسطہ وانگے۔ چو ماہ پیما روشنیں، شاہ روم شاہدیں کہ چارگیں چو کشمیر پیما چنیں چین سرسبزیں جاگہے۔ فتنہ چین، شور خلق، آفت یغما، تاج کی از مشک، چہ مشک تر ایر کتہ بائی سرا، غیرت تاج، یعنی غیرت تاج و تاج قباد افسر دارا، خم خم چین چین، شکن شکن سر زلفش، کرده ز هر سو پدیده شکل چلپا، چلیپا، چلپا انچو نگہ۔ روی سفیدش، دیم اسپیتیں گوشی، چو سبکم مہ گردون، چو ماہ پیما روشنیں و میدی سیاہاں چو مثل پسر عم شب یلدا۔ شی جنک در کمال وجاہت و ملامت، گل و نمک، لیکن سر تا پا گوں لباس سیاہیں پوشتن، دستمال مہ دست داری، ہا ہائے مہ گریوگیں و دمی آرام آرام نگری۔ آ جنین پے در پے گوشگیں، فرزند مگری، گریوگ تئی بہ گما منیگا گیش کن۔ آخر من ہم مثل تو اسیروں، گرفتاروں۔ آئی ء دلداری ما دئیگیں، گوشگیں خدای ما بزرگ ہستیں، آرام بگر، غذائے بور، جامے شراب بنوش، تا انشاءاللہ وسیلہ نجات بہ مئے واسطہ فراہم بہ بی۔ آ کسے کہ حلال مشکلات مئے ہستیں رسی۔ امیر ارسلان دیت آ جنک اشک چہ چماں پاک کت و گوشتی، ملکہ، چطور آرام بگروں کہ حالا تا ساعت دگہ آ حرامزادہ خدا نشناس بہ سر وقت من کئیتیں۔ من زانوں کہ گوں من چطور رفتار کن۔ تو ہم کہ ہر روچ بہ من نوید دئے کہ امیدواروں کنے کہ اے اسرا دست خالی تر۔ معلوم نہ کہ تو راست گوشے یا بہ تسلی خاطر من منا سبکان دلبڈی دئے۔ تو زانے چہ روچے کہ پولادزرہ حرامزادہ بہ دست امیر ارسلان کشگ بیتہ، اے اپریتہ آئی مات روچے سئے رندا 100 تازیانہ بہ من جنت و تو ہم قسم ورے کہ امیر ارسلان بہ ادا کئیتیں کہ صبح روئے عصرا کائے، معلوم نہ کہ امیر ارسلان بیایتیں یا نہ۔ اگر ہم آیگی بیتیں، داں اتکگا امیر ارسلان اثرے چہ وجود من باقی نمانی۔ آ جنین سر جنک ءَ بہ سینہ ءَ دات، اشکے چہ چماں پاک کتاں و گوشتی، پرزند، بہ جلال خدا، من بہ تو دروگ نہ گوشوں، ہمے کہ روچاں امیر ارسلان باید بہ باگ پازر بیتیں، لیکن نزانوں چہ وقتا کئیتیں۔ خدا کنت کہ بہ گیر آ کچک سیاہ مکپی، روچا عالمیگا سیاہ کنتیں۔ امیدواروں کہ من آئیا بگندوں و بہ ادئی بیاروں، راہ و چاہا بہ آئیا سوج بدوں کہ چہ کم کیپیا کار باخبر ببی۔ و اگر آصف وزیر آئیا ہبرانی کہ با آئیا جتگاں، بایدیں آئی ہوشیاری بکنوں۔ امیر ارسلان گوں وت گو، اے دل غافل، داخل تالار بوں، اگر اشان دوست من بباں کہ راہے بہ من نشان دیں، اگر دشمن بباں، چہ دست دوئیں نفر کہ جنیناں ہچ شن دست دریں۔ بہ زعم زمرد نگارا کار ہر دوئینانگا سازون کشونے۔ ہو۔ پردہ ای برچت، داخل بیت، سلامی کت۔ آ جنین و جنک ترستاں، چہ جاگہ پرتاں کہ لوٹتاں بتچاں۔ امیر ارسلان پریاد کو، شما کجا روے؟ ما ہما ہستوں کہ چہ صبح تا بہ حال منا لوٹتے کہ بگندے۔ آ جنین ءَ گوشت، جوان امیر ارسلان رومی تو ہستے؟ امیر ارسلان ءَ گوشت، بلے، بفرمائے، بنندے۔ شما کئے و ادا کجا ہستیں؟ آ جنین ءَ دست جنک ءَ بہ دستا دستی گپت و نشت و امیر ارسلان ہم کر دست وت نندینت و گوشتی، اے ملک ارسلان، خدا را صد ہزار شکر کہ دیدار تئی مارا نصیب بیت۔ حالا بگوش بگندوں کہ تو کدی اتکئے، چتو وارد باگ بیتئے، کئے ترا بہ اے مکان آورت؟ امیر ارسلان ءَ گوشت، اول شما سرگذشت ءَ وتیگا بگوشیں و بگندوں شما کئے، گوں من چہ کار دارے، تا من ہم حکایت ءَ وتیگا بگوشوں۔ آ جنین ءَ گوشت، اے جوان، بزان کہ نام منی منظر بانو ہستیں۔ من دختر جنک ملک شاہرخ شاہ پری اوں۔ پادشاہ ملک ارض بیضا ہستوں۔ جنین ملک خازن پری، پادشاہ مملکت زہر پازر ہستوں، بیتگوں۔ چکے داشتوں بہ سن 21 سالگی، نام آئی ملک شاپور پری ءَ کہ پولاد زرہ ءَ دیو ءِ سپاہ سالار منی مردین بیتہ۔ 3 سال پیش ملک خازن مرت، وزیر و اعیان اشراف ءَ لوٹے کہ منی چکا ملک شاپور ءَ بہ تخت ءَ بنندیناں۔ پولاد زرہ حرامزادگ ءَ بہ جمال ءَ منی عاشق بیتگ ءَ ہوائے سلطنت بہ سرا شی کپت۔ بہ دستیاری ءَ اپریتا جادو آئی ماتے و مات چک بہ منی چکا گوں وزیراں و امیراں بہ علم سحر ءَ سنگ کتاں و اتکاں منا اسیر کو، بہ اے باگا آورتے و اے کنیزاں دستگاہاں برای منی واسطہ راہ دور داتگاں۔ مملکت پازر و دشت زہرگیا کہ متصرف بیتہ، ہفتہ یک رندے اتک چہ من تمنائے وصلی کو۔ من ہم زا دات و تنکہ اتکوں رپتوں تا 1 سال قبل ہمے جنکی کہ در کنار من نشتہ دیتوں، نفس جنانا آورتی بہ منی سپرد کو۔ گوشتی، اے منظر بانو، اگہ بلوٹے بعد چہ اے گوں تو کارے داشتہ مبوں، تقاضای وصالا چہ تو مکنوں، باید اے جنکا رام بکنے کہ دست وصال بہ گردنا آئی بکنوں۔ من چہ ترسا قبول کت۔ وقتے کہ آ حرامزادہ رپت، چہ اے دخترا جستوں کہ تو کئے؟ تو چطور اشی داما کپتگئے، اے دیو گرفتار بیتے؟ گوشتی، من گوہر تاج، دختر ملک لعل شاہ، پادشاہ شہر لعل اوں، جنین و ملک پیروز ءِ پسریں، یعنی چوکیں ملک اقبال شاہ ءِ پری ہستوں۔ من شپ سیر شپا اے دیو اتک، زہمے بہ داماد جتی و منا دزتی۔ ہرچی لوٹتوں و آئیا نصیحت بکنوں کہ پولاد زرہ دست درست رفتار بکن، چہ من نشکتی۔ چہ من نشکتی و نشکتی۔ سیاہی پوشت و شب و روچ برای منی مردین واسطہ ملک پیروز ہم کہ گریت و ملک پیروز ءِ واسطہ گریت و 7 ماہ پیش روچے پولازرہ اتک، من چہ بس عذر لوٹگ گوہر تاج راضی کت کہ جامے شراب پولازرہ پکت بدے، ہمے کہ پولازرہ چہ دست و دختر شرابی نوشت، دستی من بگلا کو، گردن بند یاقوتیں بہ منی دات۔ گوشتی، اے گردن بند ءَ بگر، چون کہ اے اول مال تو بیتہ۔ حال ہم عوض اے کہ اے جنک تو رام کتہ، بہ تو بخشتگوں۔ درست چارتوں، دیتوں کہ اے ہما گردن بند یاقوتی ہستیں کہ آصف وزیر ءَ چہ من گپت۔ پہ پرہلکا دختر پادشاہ پرنگی واسطہ طلسم بندی کت کہ ہچ سحرے با آئی کار مکن۔ خوشحال بیتوں، گوشتوں، اے گردن بند چہ کجا بہ دست تو اتکہ؟ گوشتی، در شکار بیتگوں۔ واجہ شم گوشتم 25 دقتیں، واجہ شم بلا دگر باند شم پکو ساعت 3 واجہ ببخشی۔ واجہ 26 دقت۔ ہاو۔ شما واجہ واب نے، بلے ما یک ساعتے وپسیں، وپسے ساعت 3 نی، اللہ میرے 26 دقت شیں، 27 دقت آئی من جتا۔ یعنی 2 ساعتیں واجہ قصہ لگگیں۔ سلامت باتے، اللہ مہر۔ شما دم نورے، من دپا دم برتا قصہ جنگا ندروں۔ شما را پہ گوش دارگا ہچ نمی زانوں قصہ وشیں۔ بلے من 2 ساعتیں واجہ قصہ جنگا۔ کلیں چونڈے پہ باندا شپ۔ سلامت باتے، اللہ مہرے۔